son ustadi muhtaramana. Dapanos ki yem kashirimizin university. Over kya shisu mein bachi ka san karne shabash. Kya? Degree dar chal karne. Shisu go asal bhare mashallah agar ka PG kare agar ka MPhil kare agar ka PhD kar sugo noor nana. Sugo noor nana noor. مگر یم ساتن سے پنن بچی یتکن یونیورسٹی مزن چان سوزان ہس ایت تھاوان کہ چون بچ گوس تو یونیورسٹی مزن نیرت ملحد بن سگوس نے اتیسٹ بن سگوس تے بیٹنگ یون تو رات کن چلے دھیان دیوان رات اس استاد سو منا دپن یوس وتن سلیبس چھو سان یونیورسٹی زن مزن کایم دیم سلیبس سدن چھ انسان بدیر بنا دیم سلیبس سدن چھ انسان ملحد بنا اور یہ چواز اوقات مزن کنسے سکار رسوانن سنس استاد اسوانن کی صدی یونیورسٹی مز لیکچر اسوانن کی صدی یونیورسٹی مز لیکچر یوتی میں کی سٹائل ویل مسوانن کی صدی یونیورسٹی مز لیکچر بوچس کرا گڈ ہفتہ تیاری میں چما سا پنی جائے کی میں ہفتہ تیاری کرن تے کیا تا چ سکار رہی یو استاد سوچ ونا تمن میں تے دعوت کی چچی یونیورسٹی مزن پرنامن جمع وعلیکم گسن تا کیا شباش تعلیم یافتہ اتنا گسن ناز دپن یوتیوب تیاری چھس کران کہ میں چھ سکالرن پرن واز میں چھ پی ایچ ڈی ایس پرن واز میں چھ ایم اے کرن والن پرن واز جما سے مین کھتن زیادہ زانا دپن میں چھ یونیورسٹی ہند ملازم اخ ونان مول سب چھ کیا چھ بابرا تے چھ نہ ہفتہ تیاری کرن ضرورت تے چھ نہ ہفتہ تیاری کرن ضرورت اگر چھ بھائی بچ کھل بچی ساڑی کہ اگر چھ تیاری لاگت نہ کرن کو تا بہانتا میاشی بھائی سانی یونیورسٹی مزن سکالر وغیرہ چھو یمن نہ چھنی خبر تکیاز یم چھ دین نچ کمن انتہائی دوری من کیا ترچو این گر فکر اسلامی تعلیماتو نچ گئی اس دور وجہ چھو یہاں کہ سون معاشر چھن ہونت صدر نچ کوشش کران اپنے بچوں کی حالت دیکھ لیجی آپ لوگ تو وہ چھو پنن بچن اس حالت ہے کہ چھنا یہ پوئی یا پوئی ماشاءاللہ اللہ تعالیٰ تھی نمان سانی سلامت بے بنائی نمان سانی گبرن پنس مولیس ماجن قدر چشمان انگواشت شہجا رب دین من دین سمجھن توفیق قوموک انحصار چھو یمنی نوجوانا یمنی سانی عزیزم یمنی سانی بچن دعوت کی ذمہ داری چھو میری اثر کی بلکہ دعوت ذمہ داری چھو پائی چھو نباوہ کمنا نباوہ